ورزشی برای رشد ساحه ورزش شرایط فراهم ساخته که نورسان و جوانان و ورزشگران جمهوری با اشتراک در مسابقه‌های جهانی اینجا نویزاده با روزی دوی ملی مبارکبادی می‌کنیم در سلامتی و سربلندی همیشگی شما را خواهانیم. در پیام نوبتیشان با مجلس عالی جمهوری تاجیکستان اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری ورزشی را برام آشنا ایستاده است. از جمله از ابتدای سال روان مسابقه‌های گوناگون ورزشی از روی نقشه معین گذرانده شده. در تنتنای جشن روز بین‌المللی معرکه کلان گشتگی بین جوانان والیبال بین جوانان سیارا سومان دانشجوی دانشکده آموزگاری تاجیکستان در ناحیه رشت بین جوانان در چرابینی ورزشی دوی ملی بخشیده به روز جوانان سرفراز گردانده می شود. دانشجوی دانشکده آموزگاری تاجیکستان در ناحیه رشت عبدالله دولت برای جوانان جوی سیوم نصیبی کبودزاده سایریدین دانشجوی دانشکده آموزگاری байди бонувон ҷои аввал насиби ҷононова рухшона барои ишғоли ҷои якум дар байни бонувон дар чорабини дави миллӣ ҷононова рухшона ҳафтуги мезанем барои ҳамгирӯи зебо ҷои дуюм насиби аҳмадова саадорат ҷои сеюм насиби саидова саодатмо саидова саодатмо байни калонсолон ҷои аввал насиби назаров шафкат корманди раёсати амнияти миллӣ дар минтақа ва ноҳияи рашт ҷои дуюм насрулзода меҳрат ҷои сеюм насиби мирзоаҳмадов ёрмаҳмад корманди шабакаҳои барқи ноҳия мирзоаҳмадов ёрмаҳмад барои иштироки фаъолона лоиқова зумрабӣ иштироки фаъолона برای اشتراک فعالان نوربویeva حلیمه بیبی
برای اشتراک فعالان در چاره‌بینی دوی ملی سلیمزاده بگی جان. بچه ها هم قرصک هم نمیزنه، اینجا قرار ایستادی یک قرصک برام زنه همین رویه مردم بلند شما. سلیمزاده بگی جان معاون سردار ریاست کارهای داخلی در منطقه ناحیه. جباروف علی مردان اجرا کننده وظیفه رئیس کمیته اداره زمینی ناحیه. چاره‌بینی ورزشی و اشتراک فعال از نام خودم و از نام رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه رشت صمیمانه تبریک گفته به همه‌تان خانه آباد زندگی آسایشته تمنا دارم.